زمکا دا دنیا پرنگینو خیستا دا بالخصوص پا یو لاکھ سے دیر زر پیغمبرانو خیستا دا پیغمبران خیستا دی اور بالخصوص دا سرور کونین بذات اقدس خیستا دی دا اللہ جل جلالہ ذات خیستا دے دا غد شان لائق نو الہ العالمین جل جلالہ دا خپل پہچان دا پارا دا دنیا و دا خیرت دا رنگینو پیدا کولو دا پارا انتخاب دا سرور کونین کڑے رہے بیا حضور علیہ السلام نواغل تر آدم علیہ السلام پورے ہر نبی بھی آزان لا خیستہ دے کاغا پا حوالہ دا کمالاتو معجزاتو باندے دے کاغا پا حوالہ دا مقاماتو مراتبو باندے دے لیکن سرور کونین تاجدار حرم پا معجزو کم بے مثل و بے مثال دے پا حسن کم بے مثل و بے مثال دے او قائد جہان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا اخلاقو کی پا کرم نوازی کی پا مہربانی کی پا محبت کی پا حیا کی پا قدر و منزلت کی پا قدر و منزلت شرافت و بزرگی کی اللہ جل جلالہ حضور مثل لدے پیدا کرے کذویم دیر خیستہ دی دا قید و جہان دا حسن بیانو الحق نہ ادا کی گی زویم دیر خیستہ دی دا حق نہ ادا کی گی زندہ اخلاق دیر خیستہ دی دا غوی مبارک و دا اخلاق و حق ولی خلا وارا دا مخی تیار دیر لوی سڑے دے دا سرور کونین تاجدار حرم احمد مجتبہ محمد رسول اللہ چھے دا چاہ محبوب دے اوزل بیاؤ ہے صلی اللہ علیہ وسلم شان او عظمت با اغا سڑے بیانی چی سوگ حضور پیجنی او دا اغا حقیقت و تا معلومی اغا با دا حضور مبارک شان بیانی نو چی چاہ حقیقت در رب نا بغیر چاہتا معلوم نرے اغا با دا حضور شان سنگ بیان کی اقید و جہان فرمائی لم یعرفنی حقیقتا غیر ربی زما حقیقت زما در رب نہ بغیر چاہتا معلوم نہ دے تو صحابہ کرام انبیاء کرام مفسرین ائمہ مفسرین ائمہ مجتہدین ائمہ محدثین شاچی دا سرور کونین پذات اقدس نظر لگی دلے دے او دا اغر دا کتوی سمر طاقت لرلے دے او دا کتن کی پدیزین کی کم نقشہ جوڑ کردے دا
پس اگر نقشہ بیان کرے تو خود حضور حقیقت شام نے بیان کرے خبر خوبہ کوئی نہیں خودے یقینو کئی بلا تمہید دا عقائد و جہان تاجدار حرم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذات مبارک بیل بیل انداز ناز و ادا دا خبر انداز دوی مبارکو دا قتل انداز دوی مبارکو دا دوی مبارکو دا خندا او دا مسکراہٹ اگا انداز مبارک دا دوی دا ناس کیو دا ولاڑے اگا انداز مبارک اگا الہ العالمین جل جلالہ دمرا خیستہ پیدا کرے دے حضور علیہ السلام پا دعوت سرا دا سرور کونین پا تبلیغ قول سرا یواز خلق ایمان نہیں روڑے دا سرور کونین پا معاملات باندے دا عقائد و جہان پا معجزات باندے اور دا سرور کونین دا جمال اقدس پا کتوبہ نیڈی رو خلق ایمان روڑے دے چھے دا حضور خیستہ سمر دے اخلاق سنگ دی دا عقائد و جہان دا دشمنان سر رویہ سنگوا دا چھے دا دشمنان رویہ پا تاریخ کے اوگو رہی دا امتی پالوان شی چھے محبوب تد پا دشمنانو بانی دمرا رحیم و کریمی چھے ستابا دا دی خپل دوست و دا دی خپل امتی سر سمرا محبت ہوئی حضور علیہ السلام دا سر مبارک دا ظلف مبارک ہو آگا چکم دا کتابونو پا الفاظو کی دی آگا بیان ہو آگا چکم چی دا کتاب پا الفاظ کی دی بغیر دا ربنا بغیر دا اللہ جل جلالہ دا ذاتنا چی پا قرآن کریم کی لسرور کونین کم اوصاف حمیدہ بیان شوی دی ام دا حقیقت دے ذکر شرف خپل محبوب پی جلی بیا کداغی تفصیل شوے دے مفسر دا خپل ذہن مطابق کرے دے محدث دا خپل ذہن مطابق کرے دے دا اگر راز و فلسفی تا ندے رسے دلے کہ دا حضور علیہ السلام کم مقام دے پدی خوبہ پوئی گئے انسان کو بچر توی کرنا مقام لدی کرنے لدی یا بدمور پگیڑے کیوئی خبرہ پوئی گئے فرشتہ مقام لدی کرنا یا بپس مکئی یا بپاسمان کیوئی یا بپا جنت کیوئی یا بپا دوزخ کیوئی چلکم فرشتوں ڈیوٹی لگی دلی دا کلما القی فیہا فوج سألہم خزنتها اللہم یاتکم نذیر کلش دا کافران جہنم تا ڈل ڈل اغلول شی سألہم خزنتها تپوز با اشید دی جہنمیانونا اللہم یاتکم نذیر آیت تاست دی دوزخ نسوگ یرون کے نور آگلے قالوا بلا قد جاءنا نذیر او بے شکر منتر اللہ یو عظیم پیغمبر آگلے اور منتے ویلی بو کہ ندی جہنم نزانو ساتھی قالوا بلا قد جاءنا نذیر فکذبنا
وَقُلْنَا مَا نَزَّلَ اللَّهُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا فِي ضَلَالٍ كَبِيرٍ من باغت ہوئی آیت نبی ارشیار سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا دی بوتی چې مونږ هغه پیغمبران درو ګڼلو وقلنا ویل بمونږه ما نزل الله من شيء اس یو قرآن یو کتاب پتا باندې د خدای د جانب څخه وحی نه نازل شوی مونږ هغه ته د نبی په نظر نو کتلی مونږ هغه ته आवाज را نه گئی مونږ هغه ته د نبی په نظر نو کتلی د دوزخ ځان له ملائک دي د جنت ځان له ملائک دي اوس لا یعصون الله ما امرهم دوزخ فرشتي خو بي ګناه دي کوم وخت الله پیدا کړی د سره ګناه نه کړی په دوزخ کې څه کوي د مولا کریم د لوی قدرت نظر شم مولا کریم دا خود دې چې پیغمبر ګناه نه کوي او معصوم دی نو ما په دنیا کې تاسو ته خود چې د نمرود په اور کې ما څنګه ابراهیم خلیل الله ساتلې دا خپل ملائک ساتلې شم بلکې تر دې پورې موري دلی دي چې دې فرشتو په لاس باندې په ګوتای وي او باغی ګوتای کې به لیکلي وي محمد رسول الله دا آغی ذکر مصطفیٰ دا وجنا دا دوزخ اور پا دی حس قسم لا اثر نکی آمین اللہ جل جلالہ فرمائی والضحا محبوبا زمان استاپ دغ چہر انور بان قسموی واللیل اذا سجا محبوب زمان استاپ دغ دور ظلف بان قسموی علماء تدحان مراد دنور دراخت اوٹیم راخستے دے گلن کی کل دانور پسمکا پاسمانو کی جی سہر سبا کی رڑائی پسمکا خورشی ددحان مراد دنزے دے او دلیل مراش بدا خزمائیو شیر دے گلنو چی پنزل ہوئی بیگائے پا مخصباشی دا آدم اولاد کی بھی مثل بشر دے نبیانوں کی بالاؤں نام وردے مانے ہڑوڑے دے حغمی دل بردے اے زما سو زما پسڑے باشہدہ زما سو زما پسڑے باشہدہ اے دا جانان پخیست ذات تمہارا اثر دے فرات لوئی بطان پریوتل کعبکی دا جانان راتک میں تمہارا بہادر دے وگلانو کی کرنگو خوش دویدہ زپوہی گما چی دا یار دمخ اثر دے زار قربان شم دا جانا دا دا سورتنا دا ہم خبریان سر لخکر دے زما سوچ زما پگڑی باشائدان خیست ذاکی دا جانا تمہارا اثر دے دا حسین پا کلام یار نخیست کی گی خیست کڑے کلام
بخبل دل بردے صداقت دا صدیق بزاد کی خکاری دا جانان عدل میں عدل دا عمر دے حیائی دا عثمان حیاء کی خکاری دا طاقت ذرع اکرا حیدر دے دا حسینہ دا حسین پا کلام یار خیست کی گی خیست کڑے کلام بخبل دل بردے مولا کریم فرمائی والضحا یہ دوست پاکو کسان سبحان اللہ ہوئے تا تو شکل غلی پاتی شہید پوشم دے جوڑے خفا دی یار اور خفا والی ہے جو جنی شیوی دا یار ذکر نہ شوی ہے کہ دا یار ذکر اسی سڑے تازشی یہ سڑی تو پلار دے خیل کرے وہ یارا ہوئی با خدا ماں پلار دے کرنا رور دے خیل کرے یہ رجیدہ مانا مورا پیدا دے اور چوہتے دے وہ شیار دے خیل کرے رشکیا ہوئے سترگی سنگا خیل کرے ظلفی سنگا خیل کرے دے یار ناس تو ادا سنگا خیل کرے نو دے یار پا دی خبرو کی بیا سڑے پانا واڑی کنا دے جی مجنون تبوی خفچ دل اعلان لیدہ کدے بھی چھ مورو پلار بدی نہیں لیدہ مجنون تبوی خفچ مورو پلار دی نہیں لیدہ مجنون تبوی خفچ دل اعلان لیدہ بلال خفوچ دے چہرد مصطفیٰ لیدہ خدا یکی تا دوشی پردی وطن تلاڑ شے انگلینڈ تلاڑ شے جاپان تلاڑ شے فرانس تلاڑ شے یورپ تلاڑ شے پردی کلی ملک تلاڑ شے تادشی نن خونشتیا ہوا یو او شپا دربان راشی نو کور یادی کی قبل دے یادی کی آواز رہا لگے اور چھے کور کی ناسی بیا سوک یادی بیا آواز رہا گئی اصل کی تاسو یارانہ کڑی اندازہ اما یوزے کی تقریر کو میں رہے چھے بارلاٹ شکور یادی کی اور میں شکور اسادہ ہوتی ہوئی دمادہ غڑو مور ہے ہر چھا یقبل ذوق بھی من احب شیئن اکثر ذکرہ کہ کم سیز دی خواہی دا ذکر دیر کی گی کہ کم سیز دی خواہی آواز آنا گئے رشتہ ہوئے یہ قرآن کی اللہ نے دی محبوب سنگا ذکر کرے دے داتی ذکر کرے چاہائی پہ خیستہ کھڑے دے دا شیطان سنگا ذکر کرے دے آغائی پہ زلیلہ کھڑے دے دا فرعون سنگا ذکر کرے دے آغائی پہ زلیلہ کھڑے دے دا شیطان ذکرم تا قیامت تھے دا نمرود ذکرم تا قیامت تھے دا فرعون ذکرم تا قیامت تھے اور چھے تا قیامت دا فرعون ذکرم کی گی دا شیطان ذکرم کی گی اگر دا ذلتوں دا رسوائی دے اور چھے دا حضور ذکر کی گی رب فرمائی ورفعنا لکا ذکر محبوب چھے سکن کے ذکر کی گی ستا شان بہنچتی شان بہنچتی ستا مقام و مرتبہ بلندی گی دا نمرود ذکر کی گی دا اوم اسمک دلان کی گی ماں اغبر رسوا کی گی اغبر ذلیل کی گی شیطان بذلیل کی گی محبوبہ قلم چستا ذکر کی گی ورفعنا لکا ذکرک ستا شان محبوب منہ پورتا کرے دی پدے میں پوئٹھے وچے غٹائی کی کل گلشی مخوے نبیا گل نہ غٹائی کی گی
قربان د یار د شونډو کله ګل کله غوټۍ شي قربان د یار د شونډو هر یو سیز زه چې هلک وم په منبر کې ناستلم یو اندازو بیا بل اندازو ګیره سپینېدو باندې هغه بل انداز دی ما ته خلک وایي مولانا صاحب ستا خبرو کې خوږوالی نه ختمېږي مې ته چې په اوبو کې شیري اچې هغه خوږېږي او زه چې په خبرو کې د حضور ذکر کوم ولې به نه خوږېږي اوبه په شاتو خوږېږي کلام د حضور په ذکر خوږېږي په خدای یقین وکړئ هغه ژوند نه دی چې بغیر یاره تیر شي ژوند د ایمان سره آواز رانه دی مرګ د ایمان سره ژوند آی هاي په خدای یقین وکړئ دا چې چا دا خبره کړې نو په دې خلک په دې ګاډو لیکي پکا چې دی ویلې کړه چې ژوند د مور او پلار سره مرګ د ایمان سره ولی پلار د یار په مخ کې هیڅ شی نه دی پلار د یار په مخ کې مور پلار د یار په مخ کې هیڅ شی نه دی پلار اس حقیقت نہ لڑی چې د یار مقابله تروږي مور اس حیثیت نہ لڑی چې د یار مقابله تروږي زمو صاحب سے پلار وی زمو صاحب سے بیبی وی زمو صاحب سے اولاد وی پلاران خود صحابه بیبیان خود صحابه وی اولاد خود صحابه چې کم سړی به د حضور مقابله تروته چې پلار به د حضور دشمنو او زوی به صحابیو زوی به د پلار مرۍ ته لاسه شولی و د صحابو کې یو صحابي دی الله مې دې نه خطا کړي اسې مثال یو نوم به واخلم حذیفه بن یمان رضی الله تعالی عنہ یا بل صحابي دا هغه امور محترم واکل چې دې صحابي پسروار کونین د مدینی منورې په جانان ایمان راوړلو کور ته چې راغې مورتي نه خبر شولا مور ورته وایي بچیا خدای د مونږ میندو مور پلار دا همت مو ورکوا چې مونږ ته دا وایي چې ته ولې په حضور مین شوې تا ته به وایي داسې وایي دا د دې وخت کې په خدای که نن وخت نه ته څوک داسې ووایي او بیا چې د صحابو ته وایي مور بچیا ګوره پام کوا د مدینې منورې په جانان ایمان او موری ما ایمان روڑے دے بابا وی حقا تیر شو چی میمین پغلا غلا کڑا اس پدرس جہان رسوا دا پغلا لگا کم عاشق چی پخپل جڑا وارا خندا دا جڑا ندا معشق ہے کہ سوک دا صرف بخا مومی ما رحمان مندی ویریا دا بخا ندا تاکو خلقم وی دی دند صرف بدل دے ہوا ہے کنا اور پسی سے ہوئی داتا تو بیو خایا چی سر ساتھی خور بوکڑی دی دنونا شبلی حسی رنگی سوال دا کردگار کھو شبلی
بدار کر جواب راگے جواب راگے عشقی پٹ سودا دا سو شراس کار کوی دائے سزا دا محبت عجیب لوگی پسڑی کئی عجیب لوگی پسڑی کئی ہوتا ہو دانگا حجی زی چڑی تسم لو حجی خدا دشت و بیابان کی زوان جان خدا پرینا کچھ خواہ کے وسر گاون بیان دی حجی دا قرآن راوالے تاکہ میں خبر سے دماغ بتا تو قرآن مکی دا خبر بتاتا قرآن مکی اور آتے مورتوی بشیاد خبر شوی ما کتاب سروی کون اند مدینی منوری پجانان دی ایمان روڑ لے عمر الحمدللہ ما ایمان روڑ ادا خبر ما مخکم یو ذل کری ہوا پدی پینڈائی کی دیو میجر زیو دیو پولیس والا میجر کی گٹ سڑے بھی پہنچ کی داغا بچی دخپل زان دا پارا دا زنانا انتخاب کرے چیزے با پلان کئی زنانا کوم مور او پلار رون خوین دیور سر طول مخالفو او دا بیان ما پدیستو کو پا اخبار کی لیتے لگو وقت دیر روشو خودی خبر ہے کہ خوان دیر دے دزی دیر یادو ما وی دا دا او دا پلار او دا مور او دا رونو خویند یو طرف تا حلق بل طرف تا حلق وی تو خبلا خواگا کو مور او پلار رونو خویند وی خبلا خواگا کو اخبار کی سرخی راگا چی الگ او لگی دے پلار لا مور لا رونو خویندو دے زہر ورک کور زان تا خالی کو خج سر وادو کر ما بھی یا اللہ استاد لوی قدرت نظر سمر ظلمیوں کو آواز رانا ہے سمر لوی ظلمیوں کو دیوی پا یو مخمین شا او اغند دی سوالا سمی زنن صدای زنانا دا دا غیر دا پلار دا پلار وجود ختم دا مور وجود ختم دا اولاد و درون خویندو سلسلہ ختمہ طول رشتی پسین لاؤکے دا یو محبوبی حسیلولو دا پارا ماوی یا اللہ سادہ محبوب صحابہ گرم ندی صدیق اکبر گرم ندے عمر فاروق گرم ندے عثمان غنی گرم ندے بلال گرم ندے چی پسو شکو بانے چی عامی تو سارے بانے سڑے مین شو دا طول خاندان نتیر شو اگر چستا پیار پیور چلاغ خلقو بسحابو چی داغ خلقو بسحابو ہاں زمان پا خبر خوبا پوئی دی چیز دغی خلقو بسخار ستا ذہن دا منی ستا ذہن رازا زمون پر کلی حملہ دا او آغا پیخور نے ڈلر آروانا دا 1000 کسان دی ورسلی سر کلاشن کوپم دے گرنیٹو نمبر سر دی خبر پوش ہوئی او زمون پر کلی حملہ کئی ہراؤ دے دا کلی خلقو او کور پا کور آواز شی چی کسان 1000 کسان دی توپکی وصلی تماچے گرنیٹو نمبر سر دی او تا میدان تا باہر را منڈا کی اس بدا کلی نوزو جی او تو گوری تاسو 300 کسان یہ او پا دی 300 کسانو کی 300 کسانی مثال بطور پا 300 کسانو کی
پینزو کسانو سر چا سر چاڑا دو چا سر چاکو دے او دا نور خالی لاس تھی لے بدا دغی کسان مقابلی لورشی اگر چرا روان دی آواز رانگے یو بیو تیزانو بازا ولی خدا پدان کنڈے بشی پدان یتیمانان کے زم کلے میرے ننگم پہ کو غیرتم پہ کو کچھ اس کو خلاص کیوی کا نا یار نما پا خبر اپوینش پہ نچی اخیاری اگر مبودی جان سارا آواز آنا گئے اگر نبوزی خدایو خبر بزما ہو رہے کدچ دیارانی و دوستانی خبر راشی بیا یار نبو کون سردار گئی دچی ترسو جندے ما پد بدر صحابہ جڑائی چی خالی لازم محمد رسول اللہ سر ولاڑو چا پلاس کے چیگا راگلتے ہوا چا کانے راگلتے ہوا چا چکا راگستے ہوا مقابل کی دا کافرانو 1000 فوج دے ہر کافر سر تورم دا ڈالم دے غشم دے نندم دا نظم دا اور دیکھتے دو کون سردار نگر چھاپے ولاڑ دی اور پدی دوران کے دا مدینی منوری جانان تیو صحابی روڑانی کی محدوم آئے جنگی گم او زمارور راغلے یا آغلے دا بدر پا میدان کے ولال دے حضور مبارک اوپر کم دے دے یا آغلے معصوم راغلے دے ورکوٹ یا معصوم دے آغلے بدر میدان کے ولال دے او میر نامے وا پیدا چارہ اس دے دے وی محبوب و دا مور پلانم پٹ راغلے دے استاذ نمی طرف دا ولال دے حضور مبارک تا آواز کو میرا وی لبائک یا رسول اللہ سعد ابن ابی وقاص خبر پوئی گئے در رسول اللہ مبارک جلیل القدر صحابی دے تو گردائیو خبر بیان ساتھ ہے کہ سعد ابن ابی وقاص اگر صحابی دے کہ دتا پا غزوے احد کے رسول اللہ مبارک 300 کرتا ہوئے 300 کرتا تو حضور کو انمائل چی سعادہ جب ماں مورو پلان لتان لگے شاہ صحابی تو حضور مبارک صحابی تانت محمد رسول اللہ مورو پلانو گیشا عمر رضی اللہ تعالیٰ عنہ راگے محمد رسول اللہ مبارک و تو فرمائی بشیا جہاد نہ راگلے یاو یا رسول اللہ بچے تو ورکوٹ ہے نہیں محبوبہ وجود بانے ورکوٹ ہے ماں مال خودے ڈیلوی زور را کرے اللہ زور آکے خڑے عقائد جانو تو فرمائل وجود باندے مکامی تدی روح سر ادرے گا دی سعد ابن ابی وقاص سر ادرے گا تو چے دے کل ادرے دلو دا میں خور کوٹ ہوں معصوم تو دے پپنجو ادرے چے دا ہوگا میں در اخبر روح دو گی سر برابر سی چرتا میدان نا پاتے نشتر خلقو کا نو
دغا خلق کو صدقہ سواری کونے تار کئی یا رسول اللہ سعد ابن ابی وقاص را لپا پر رسول راولا کدا مشروع رو رسول بیا بجہات ساری گما او کثیر رو رسول مزب مدینی کلی تو واپس دما آقا مولا تو پر من دوارا پر رسول وانے ورشی دوارا یو بل طرف پنجوشی جی آقا اخبار کوٹے اور ساتھ جن یہ بھی وقاص و پہلوان ساجو دارو دا سی چھت واقستو دا کشر چھے کم دے میں دی سینی سرقو لگاؤ اور غیگی تی چاپی رکھا اور زوری ورکاؤ و تے اے دا مالالا اے دا ما مشرر ہو رہا تو رشتیا پہ حضور مہینی کرشتیا دا یار سر یارا نکھے ما تنند حضور بخاطر دا لو مرزوا ماذا محمد رسول اللہ فغافر ذانو مرزوا صادق ابن ابی وقاص ماحول جوڑول دپار کی سوگرا بانی شکی نشی کلزان راغو دی کلرور راغو دی کلزان راغو دی آخر کی زان لخبی الول کی زان نے شاخر کا او کلزور روری دسینی دپاس اللہ تودرو یا رسول اللہ ما میدان بیلو چمی مینا خودے پتا باندے پیدا کلا ترکما پہا غورس پل رضا کا دمدینی منواری جانان دی منظر سکتی دسلواری کونے حضور برنورا ای نور علا نورا شافیون نشورا رسول مکرمہ شفیع معظمہ نور مجسمہ وسیل بے کسا مہمان لامکا سید مرسلہ شفیع آسیہ تاجدار حرم فقار حرم سرور مدینہ سرور سینہ دہش تخلیق کائنات فخر موجودات محبوبی کردگار مقصودی کردگار تمام مدر مخار فقراش والدحال رخصار والنزل فطار بتائے نشم عقائد و جہان تو خندر مسکیشا وش محبوبتا خو خندر صحابہ وطا عرضو کو وی صحابہ خبری ہے کل کی دادوار مراقیب پاقیب ورکا ورغلا جبریل علیہ السلام در صدرت المنتحان دی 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 کشتی تماشی لراغ دے دے آواز را لگئی چیزا دین اسلام دا پارا یو بلا پا کبر ہو ورزی چیزا میدان نو پاتے میں شم زمان محسن محبوب پیغمبر تھا نبی سیف پیلشی نبی سیف نبی سیف وطویلشی نبی سیف زمانہ توری والا پیغمبر توری شلولو والا پیغمبر میدان کی جنگی دو والے پیغمبر میدان کی حملی کولو والے پیغمبر امام المجاہدین دے امام المجاہدین دے صحابہ ایمان مضبوط ہو کہ اگر طرف تک 1000 لکھ کر دے دی طرف تا اگر طرف نواز آگے اے مسلمانانو صحابہ دو
تاسو خورشتیا کا مکلان یہ عقل در کی نشتا العیاذ باللہ تور در سر نشتا ڈال در سر نشتا نیزا در سر نشتا لندہ در سر نشتا سرمی در سر نشتا تیرخنا صحابی آواز ورکی آئے ہائے لیوانو تاسو در توری و در ڈال گو کہ چی تور در سر نشتا موسر در نبیان امام بنا رہے قربان دے آراد اللہ سمجھ خدا دا چی ایمان لازمی دے چی ایمان مضبوط بھی ایمان لازمی دے قرآن کریم کے اللہ جل جلالہ فرمائی وَالضُّحَىٰ محبوبا دماد استاپ داسن اخار بان تسمی واللیل اذا سجا دماد استاپ داتور ظلف قسمی اے خیر سرور کونین جو جلیل القدر صحابی دے خالد بن ولید رضی اللہ تعالی عنہ وہی جی کلن ماتا مدینی منوری پہ جانان ایمان روڑ لے دے دا ایمان دا روڑو نرستو ما یو غزام بیل لندا یو غزام اندہ بے وہ سبب سخی دانوئی کی نظر پا مٹھو مضبوطی اللہ دانوئی چی اللہ مالا فند توری چلو را کرے دے دانوئی چی زحبہ نوان ما بلکہ اگر دخبل گٹی دخبل فتح اگر وجہ خی سبب خی چی مادا تمرا غزوان گٹی لی دا دی تمام غزاگانو دا فتح سبب چی کم دے اگر یو خبر دا چی زما پسر بکم پٹکے بروتو پا آگی پٹکی کی زما دا مدینی منوری دا جانان ظلف مازان سر ساتلے وی سرور کونین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جلیل القدر صحابی خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ یو غزالت لے دے کلچی میدان ترسید والشو پتا دئی کی اوپر بھیڑ کیوں کلم موتا نکور کی در یعنی دا اگیرو مالم پا حیبت کی پاتشی بٹوام پاتشی پیشم پاتشی شراختی کارڈم پاتشی انسان دے انسان لہی رشتے دے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ چید پوروت دمرا پتا دئی کیوں چی پٹکے چید دا پسر بانی ببروتو اگر جن پاتش ولدک چید دین اسلام غلب بدمرا غالب دین اسلام محبت بھی بانی دمرا غالبو لار غزالا یورز بات بورز بات ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ دشمی خوب وینی سرگی ورلی دا مدینی منوری جانان وطد مخن صادر لنکلو ابو عبیدہ جسنگ مدینہ منور کی آرام کے خالد بن ولید بزیزان رسوان پیو غزا کی در کفار سر مقابل کی روان دے ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ پاسر اعلان کئی اے دا مدینی خلقو بیگامل بخود کی دا مدینی منوری جانان سلفی پا مخوری راگلے دے آواز محبت نہ را دی عاشقان آواز بکار دے
شان نشم خیر و جہان ابو عبیدہ تو ایسا مدینہ کی آرام کے خالد بن ولید میدان کی جنگی کی سان و رسو چکل خالد بن ابو عبیدہ اعلان کھو آواز مدینہ کی خور شو دا خالد بن ولید تبر آواز وورے در چھ خدایا ہے دا سیف اللہ پس روان دے خالد بن ولید پس سیف من سیوف اللہ پس روان دے اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارنے کور آدھے گلنو رئی ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ اعلان کئی اوہان مدینہ کی خور شلو خالد بن ولید کبر آغاز وریدو یرا خالد بن ولید نخو برسپاتی نی اعلان نشد کسی وی یا سے نو سو غشی پاتی وی کور کی سخویدان سے روڑی دی کسا پاتی وی مثال بطور سامان خوڑے دی کسا پاتی وی چوے کتائی پٹکے امگ شان پا امگ زیبانی پروتو چھ پکمی پگڑائی کی دا مدینی منوری دا جانان زلفیا بگیری کھڑی وی کوئی خطا زکا زماد خاوندہ امداد پار حضور مبارک صحابہ غواری یودم اغا پگڑائی راواق السلام کون بحر روتلا کم دے کی بچی دا خالد بن ولید سنا ولارو اچھی سنبال کرلو دا خالد بن ولید تبر پا اسبانی کی ناسلا پگڑائی پلاس کی ولیدہ اصلو آگور کئی اگر میدان لزار لسی دے طرف نالا ابو عبیدہ لخکر روانے چی شخص ندی پخوا کے یو مسلم شو یو انسان پدار سادر را چھولے دے لکہ بند در افدار پشار روانے ابو عبیدہ والا آواز ورکو وے سوکے اگا آواز ورکا ابو عبیدہ زستاسو لخکر کے نشم شاملے دے تاسو ناری نیائی ززنانیم زد خالد بن ولید تو سر میدان کا روانے آئے خائے اللہ اکبر بابا وید دینداری ارتینی لیوی کوخی چھ دغی ماحول تور سرو کی دمرا غیرتو او پاگئی کی دمرا محبت چھ دزوانانو مساہا ایمان ہوا ہے چھ دچاد محبت دا وجن تور سر میدان تدائیں ما دمرا محبت نے دلی دلی ابو عبیدہ ایزور سر روان شما ماوی زلال بخم دیگی دا سیٹ سیٹ کی روان ہوا میدان دا چی غرسی دلو خالد بن ولید لخکر چاپیر علیم خالد بن ولید آواز کئی وی ناگہانا چی دا لخکر غرسی دو او ابو عبیدہ شرکی چنار تکبیر اللہ اکبر آواز راگے دی لختر کی اتڑے مکلہ راگے انسان او ما دیوالا خالد بن ولیدہ امامت سو کی امام مخلصہ در لرے کچستا تل سرے آنا پگڑائی پا دیوا پاکی کی دے حضور ظلفی دی وے فضاد خدے قسم چی اگا پگڑے خالد بن ولید پسر کھا پیزو سکنڈ کی دا میدان نشا بدل شلا قربان دا یار دا ظلف یار گران دے چی دا ظلف دا طاقت دے چی دا دفع مٹو کی بخودے سمر سور پیدا کھڑے دا ہر سے دمینی نکی گی دا ہر سے محبت نکی گی او بوتا شکل اللہ کے او بوتا خبر اپوئے گئے او پاگے کی پردے وقت پروتی
پاگے کی بہوس کی آواز را لگے اور کشارت چھے دا صرف دا حضور دی کلاوے چھے دا وقت دا سرور کونین دی نتبدانے چستم وی اول بتزان قربان کھما اول بتزان قربان کھم انشاءاللہ العزیز بلے جمعی بانے میں انشاءاللہ مدی ظلف مبارک و بانے تفصیل بحث کو خدا قید و جہان یو حدیث ہو رہے اقوام اولا فرمائی من ازا شعرتا من شعری چاچے زمان پا وقتوں کی زمان دا وقتوں نا دا یو وقت بیزتی اکا چاچے زمان پا وقتوں کی یو وقتتم تکلیف اور رساؤ زمان پا ظلف مبارکو کی یو ظلفی تم چاہ فالجنت علیہ حرام عقائد و جہان فرمائی پدد جنت ہوئی حرام دے پدد جنت حرام دے پس خبر بانی پس تمہرا خبر چی تاسو طول ہوئے دمازین بخلاشی چی دا شاد عقائد و جہان دو یو جواز ویختہ بنوائے ویختہ مبارک بوائے سشے چار سرور کونین جدید ظلف مبارکی تا تکلیف اور رساؤ حضور فرمائی پد جنت حرام دے اللہ دی منگو تاسو نخفل محبوب رضا کی اور زمون دا ایمان دے دا ایمان دے دا ایمان دے دا ایمان دے اپا خواہیو سڑیو زمونگا تقریروں میں اکثر خلق رد کی وہی شہر دا تقریر کو توری غزلی دی سے شہرے غزلی دی غزلی دی اور چاربیتی دی اور نظمون دی پدغی باندے اخبر پروگرام روان کرے دی غزل کی خلق سے شہر یاد ہے آواز رانا گئے نفد قرآن کریم کہ اللہ جل جلالہ دا اخبر محبوب نے بھی یاد کرے ظلفی والستائلی دی آواز را کہے سرگی والستائلی دی رخسار والستائلی دی زبان والستائلی دی پیلاسون والستائلی دی اخلاق والستائلی دی حسن استائلی دی چی ایمان چاکیوی اگر جواب را کوئی چی چاک ایمان کنزوری اگر گلی شیفک بموئی وقت آپ اگر نہ کوئی چی چاک ایمان مضبوط یا غب ہوئے قرآن کریم کے خپل محبوب علیہ السلام ظلف رب استائلی دی زلفان استائلی دی رخسار استائلی دی انداز استائلی دی اخلاق استائلی دی سرگ استائلی دی لاقید و جہان لحسن استائلی دی لاقید و جہان سینہ مبارک استائلی دا پیمان ہوئے غزل کم خلق یار یادی قرآن کم اللہ یار یاد کرے آواز آ رکھے یا ستائی کر سشتائی لما تقریجی ہو غزلی جاؤ جو اغا غزل ویم چیزا پکی دا سرور کونین ولین زلفان سائم اغا غزل ویم چیزا حضور رخسار سائم توتا غزل ویم توتا قرآن ویم توتا غزل ویم توتا احادیث ویم خدا عقائد و جہان یادوم اور توتا غزل ویم توتا غزل ویم توتا قرآن ویم یار سائل قرآن ویلی یار سائل قرآن ویلی دا آیات اخلاق سائل دا قرآن ترجمہ دا دا حضور صلف سائل دا قرآن ترجمہ دا دا حضور اخلاق سائل دا قرآن ترجمہ دا دا حضور سینہ یادول دا قرآن ترجمہ دا دا قید و جہان چشمان یادول دا قرآن ترجمہ دا دا حضور زندگی سائل دا
وے زو تا قرآن وے ما اللہ دی مجھو تا سٹو نیکھا ہے اللہ مجھے نو دنیا قیس تکا یو سڑے پا باطل تمرا والاڑوی دبا پیار والے نو دلے گا یو سڑے پا ناجائزہ تمرا کلک والاڑ دے پا حق چھے مڑی شناغا مڑی اللہ دستا سے دوارا جہانا خیستا کی رضا پوئی گمتا سنن دیر خوشانہ شوئے آواز رانا گیا یار استائلش یار ظلفان استائلش یار خبر استائلش اگر چاہ مجنون توی کوئی تپا لیلا مینی دا خود تکا تورا دا اگر ہوتی خفکے گا ما مین پزے موغا میں تاس